وارزی سلامی مجدد بیننده‌های عزیز و ارجمند، گزارش مستقیم ما از جریان مرحله نهایی رقابت‌ها برای به دست آوردن جام تلویزیون ورزش در سال 2022 منظور شما می‌گردد، جایی که ورزشگران نورست و پدیده‌های امیدبخش در صحنه رقابت‌های داخل جمهوری برای به دست آوردن این جام و مقام و منزلت خود و همچنین قدرت و استعداد خود را برای حریفان به نمایش گذاشتند بر روی تتمی میبرند. محمددین محمد صفا با جداگی سفید است. این پهلوانی که امروز خیلی خوش درخشید در رقابت‌های مقدماتی از دسته دوشنبه، او در برابر عبدالله قربانوف با جداگی کبود هست. شور و شوق مخلصان هم خیلی زیاد به نظر میرسد. امتیازی که برایش خیلی جهد و تلاش کرد قربانوف موفق نشد. رؤوف حکومتوف یکی از پهلوانان نامی بود که در صحنه رقابت‌های داخل جمهوری درخشندگی داشت. فعلا با تربیه و آموزش نورسان مشغول است و امروز هم چندین دست پروران او در این مسابقات هنر و استعداد شایسته خود را به نمایش گذاشتند. اکنون که رقابت‌های نهایی هست، یعنی رقابت‌هایی که تقدیر غالب روشن می شود و در آن دارنده یکی از نشان‌ها مشخص خواهد شد. دومین کارت زرد جزا با قربانوف عبدالله با سبب قپیدن یا گرفتن کمیکاتای نادرست از سر آستین حریف باعث به آن شد که دومین کارت زرد جزا را بگیرد و به همین ترتیب نتیجه که مثبت هست بر سود محمددین محمد صفا است. اکنون محمددین برای مورد نظری که دارد به سمت چپ و همون جهد و تلاش کرد ولی موفق نشد. گزارش مستقیم ما را از جریان رقابت‌های روزی دوم مشاهده میکنید دوستان عزیز، جایی که این پدیده‌های نورسته و احتمال چهره‌هایی که در صحنه رقابت‌های بین المللی حضور آنها را ببینیم و از استعداد و از قدرت و توانی که به نمایش میگذارند در صحنه‌های بین المللی از آن حلاوت بریم. همین ترتیب از کمربند ببینید چگونه سو میگیشی، همون اصولی که در مد نظر داشت عبدالله ولی تو به پایان نرسانید. از آب آتش بسیار به مورد درگیر شد، بسیار خوب قپید ولی تو به پایان نرسانید. ولی از این برمی آید که هم عبدالله قربانوف هم محمددین محمد صفا برای گرفتن کمیکاتای موافق فرصت بسیار خوب به میان میگذارند و اکنون نباید راه گریز از سوی محمددین باشد، چون که کارت زرد جزا او را تهدید میکند. به همین ترتیب با سبب یک مقاومت نادرست کارت زرد و محمددین محمد صفا به همین ترتیب 2-1 است. از لحاظ کارت‌های زرد کوچی در مورد اجرای اصول سراپا برای قربانوف عبدالله ولی به نتیجه. به همین ترتیب دوستان عزیز اولین شانس دریافت برای کمیکاتا در قسمت پایانی وقت اساسی بر هر دو جانب هم یک زایل هست.
شروع شوق مخلصان هم خیلی زیاد هست. پرتاب بالای شانه سئوی نگه که در مد نظر داشت محمدین، ولی اینجا اکنون از اصول بوقی کردن یا شی میوزه استفاده کرد ولی موفق شد. در شی میوزه حریف را تسلیم کرد. به هر حال لحظه که تسلیم می شود در جودای جهانی این حالت رو بر روی تصویر نمی کشند دوستان عزیز، در حالی که حریف آسیب ببیند یعنی روی تصویر نیست. به هر حال این آسیب جدی نبود. به هر حال با همین ترتیب در 4 ثانیه باقی ماندن تا پایان وقت اساسی ورزشگر که با جودوگی کبود بود عبدالله قربانوف پیروزی به دست میارد در بخش شیم وزن و در دسته وزنی تا 66 کیلوگرم اولین مدال برنجی رو به دست میارد. از این برمیآید که ورزشگران ما در بخش‌های مختلف درخشان بودند. روی تصویری سوس کرده شده میبینیم. ببینید چگونه موقعیت پیدا کرد، فوراً حریف رو غافلگیر کرد. در اینجا دیگر همون فرصت برای تسلیم شدن نمانده بود. اکنون رقابت برای به دست آوردن مدال دوم برنجی صورت میگیرد دوستان عزیز. داوری مرکز علیشیر مستقیموف داوری درجه جمهوریوی این رقابت رو قضاوت خواهد کرد. جعفر با جودوگی سفید هست، او در برابر امام علی خالوف که با جودوگی کبود هست رقابت میکند برای به دست آوردن مدال دوم برنجی. امروز هم تعداد اشتراکچیان در دسته وزن تا 66 کیلوگرم نسبت به وزن‌های برتر یا وزن‌های بالاتر زیادتر بود. از این رو این ورزشگران تعداد اشتراکشون یا تعداد رقابت‌هایی که داشتن در برابر دیگر حریفان زیادتر بود و نیروی جوانی و نورسی آنها هم امروز خیلی با آنها کمک کرد که حدود 5 رقابت پشت سر کنند تا به این مرحله برسند و این مرحله حساس، چون در صورت باختن در مرحله 4 یک نهایی ورزشگر بازنده در رقابت تسلی بخش موفق شد. از شیوه بکیکام استفاده کرد، حریف رو یک چرخش هم داد جعفری و به همین ترتیب پیروز شد. یعنی پیروز به آن خاطر که یک امتیازی وزری گرفت جعفر و شانس دارد به مرحله در این مرحله برای به دست آوردن نشانی برنجی موفق شود. عزت خداییف هم دست پرورش امام علی خالوف رو از کنار تاتامی توصیه می‌دهد. امام علی که فعلا رو به باخت دارد، اما این هنوز نمیتوان گفت که نتیجه نهایی باشد، چون فرصت خیلی زیاد هست. یعنی شانس هست که در این رقابت امام علی خالوف اون امتیازی وزری که به حریف بزرگ کرده است آن رو جبران کند و در نتیجه بر رقابت بازگردد و حتی تواند که برتر از وزری حریفی که داده بود و به حریف بزرگ کرده بود از آن زیباتر جواب کند. اما وقت نشان خواهد داد یا قدرتی جعفر برتر خواهد شد و او یعنی پیروز قبل از انجام وقت اساسی. و هر حال وقت نشان خواهد داد 2 دقیقه 23 ثانیه دیگر تا پایان
вақти асосӣ дар рақобати Ҷаъфари Ҷаъфар ва Эмомалӣ Холов. ду паҳлавони навруста дар санаи рақобатҳои дохили ҷумҳуриявӣ. усули маъмулии Учимата муваффақ нашуд ва зари авазати Ипон ба як ҳаллуки худандоз ба пушт ва баъдан ҳарифро аз болои худ ба самти муқобил партоб кардан. ҳамон қисмате ки дараҷаи 90ро ташкил медод, ба ҳамон шева Ҷаъфари Ҷаъфар пирӯз мешавад ва медали дуюми биринҷиро ба даст меорад. дар дастаи вазнии 66 килограмм моро финал интизор аст. бубинем ҷузъиёт ё таркибе ки барои ба даст овардани ин имтиёзот истифода кард Ҷаъфар ба ин шева буд. ҳам ба сабти маъмулӣ Учимата талош кард, агарчи муваффақ нашуд, вале бубинед ба суми гаешӣ гузашт, усули худандоз ба пушт ва баъдан ба ҳамон дараҷае ки мувофиқи қавонини ҷудо буд, ба он ҳам тавонист ки партоб кунад. ба ҳамин тартиб ва зари авазати Ипон дар муддати камтар аз 4 дақиқа ба даст омад. Муҳаммад Ҷовид Умедов, довари дараҷаи ҷумҳуриявӣ ба сифати довар дар финали рақобатҳои вазни то 66 килограмм акнун доварӣ мекунад ва қазовати финал дар дасти ӯ ҳаст. ва мо ҳунарнамоӣ яке аз паҳлавононеро хоҳем дид, ки дар имрӯз хеле хуш дурахшид. дастпарвари клуби варзишии Вастан бо ҷудогии сафед аст. Мусо Саъдуллоев, ин ҳам Рустам мураббияш ва довар ҳам чун рамзи наздик шудани онҳо ишора мекунад. ба ҳамин тартиб рақобат шурӯъ мешавад. Мусо Саъдуллоев аз дастаи клуби варзишии Вастан бо ҷудогии сафед дар баробари Шарифов. Шарифов бо ҷудогии кабуд ҳаст. Шарифов ҳам имрӯз хеле хуш дурахшид. Шарифов Ҳамза аз дастаи Душанбе як ҳаст. ин ҳам суми гаеши ҷаззобе ки аз сӯи Мусо ва Вазари. Мусо коре кард воқеан шоиста дар баробари оне ки бар суми гаеши таваҷҷӯҳ кард. фани худандоз ба пушт ва баъдан ҳарифро контрол кардан, дар ҳоле ки ҳариф аз болои ӯ ҳаст. мураббӣ Рустам ки тарбия карда ва омӯзиш додааст ҷудоро Мусоро, на танҳо Мусо, балки садҳо нафар аз паҳлавонони бо истеъдоде ҳастанд, ки дар саросари ҷумҳурӣ зери ҳидояти мураббӣ Рустам дар клуби варзишии Вастан тамрин мекунанд ва ба ин васила клубҳо низ дар ташвиқу тарғиби тарзи ҳаёти солим ва баланд бардоштани рӯҳияи варзишгарон дар ватандориву ватанпарастӣ саҳми бориз мегузоранд. ба ҳамин тартиб як амалкарди хеле хуби дигари Мусоро тамошо кардем, ки ба самти рост ба шеваи осотогарӣ буд. агарчи муваффақиятомез набуд то лаҳзаи поёнӣ, вале ҳарифро то ҷое саргиҷ кард. тайотоши имтиёзе ки усуле ки иҷро шуд дар фани точи ваза ва ба Учимата мегузарад. боз ҳам ҳамон Ипон. суми гаеши яке аз усулҳои серистеъмол барои Мусо Саъдуллоев буд. акнун барои ҳам бошгоҳ ва ҳам устодаш шоистаи ифтихор хоҳад шуд. Мусо Саъдуллоев яке аз медалҳои дурахшону пурҷило дар ҳирфаашро аз ин мусобиқоти ҷумҳуриявӣ барои ба даст овардани ҷоми
تلویزیونی ورزش یا شبکه تلویزیونی ورزش به دست آورد. خیلی خوش درخشید. احسن و آفرین هم با مربیش و هم با استعداد خوبی او. ببینید سومی گایش یکی از اصول های سر استعمال بود که امروز چند مرتبه به همین توجه کرد و به همین وسیله موفق شد. ببینید چگونه این اصول ها رو یک پای دیگر استفاده کرد. در لحظه پایانی هم توانست که تا آخر چون قپیده بود حریف رو کنترل کرد، تعادل حریف رو خوب در مد نظر داشت، موازنت رو خوب برهم زد و به همین ترتیب موفق شد. مبارک باشد. یکی از مدال های درخشان در حرفش که در گام های نخستین او در صحنه رقابت های داخل جمهوری بود. اینک دوستان عزیز رقابت برای به دست آوردن مدال دوم برنجی، مدال اول برنجی معذرت در دسته وزنی تا 73 کیلوگرم یکی از وزن‌های چالش برانگیز، جایی که رقابت‌ها خیلی حساس و دیدنی هستند و یکی از وزن‌های مورد توجه و محبوب هزاران هوادار جودو. دسته وزن 73 کیلوگرم ما هنرنمایی امام فرابانی این چهره که با جودوگی سفید است را در برابر فرقت دولت نظرов تماشا میکنیم. فرقت دولت نظرов با جودوگی کبود است. فرقت دولت نظرов در این روز هم خیلی خوش درخشید. از مرحله نیمه نهایی به اینجا رسید. او در برابر عمرov شکست خورده بود که عمرov به فینال رسید و دولت نظرov مستقیما برای به دست آوردن مدال برنجی اکنون تلاش خواهد کرد. دولت نظرov امروز خوب درخشیده بود. از بدخشان، از ولایت مختار کوهستان بدخشان هست. اصولهای مورد نظرش هم خیلی اصولهای جذاب بودند. در اجرای آنها هم خیلی موفقیت آمیز عمل کرده بود. و موقع قپیدن بسیار موافق کمیکات که برای سومی گایشی ببینید و همچنین توموی نگی دو اصول که با هم دیگر هم ترکیب هستند بسیار خوب استفاده میشن. به همین دو ترتیب بیشتر ورزشگران توجه میکنند. اکنون کوشی وضع ببینید با چی شیوه اجرا میشد. با سمت چپ از سوی امام فرابانی، ولی اون ترکیب بندی که باید از دست باشد برای برهم زدن تعادل حریف همان قسمت یکم سستی داشت وگرنه کاری که در مد نظر داشت بسیار خوب. و ضربه با امام نظر با دولت نظرov فرقت نه با امامov وزری دادن. به همین ترتیب امام فرابانی در این رقابت پیشرفت است و احتمال دارد که 1 دقیقه 46 ثانیه دیگر را با وقت کشی پشت سر کند و اگر تواند موفق خواهد شد. در صورت غیر دولت نظرov هم جوابهای قانع کننده احتمال دارد که بدهد. ولی پرتاب بالای شانه اصول جذاب و دیدنی هست که هر ورزشگر برای اجرای آن، برای با تطبیق رسانیدن آن یا در عمل اجرا کردن آن چندان موفق نمیشد. کارد زرد با امام فرابانی با سبب
ҳамкорӣ ва ба ҳамин тартиб вазари авазати ипон рабонӣ эмомов медали аввали биринҷи дастаи вазни то 73 килограммро ба даст овард. ба ҳамин тартиб алишер мустақимов ғолибро ҳам расман ишора мекунад ва рабонӣ эмомов дар як рақобати ҳасос дар ҳирфааш пирӯз шуд. бубинед ибтидо дар ҳоле ки иҷрои усули учимата мекард, вале чун мавқеият набуд ба коучигаре гузашт, яъне бархилофи ҳамон. бубинед чӣ гуна таодули ҳарифро хуб контрол кард ва баъдан макикомиро ҳам бисёр хуб истифода бурд, ҳамон якам чархиш додани ҳариф ва ҳамон дараҷае ки 90-ро ташкил медиҳад ва ин боис ба он мегардад ки як вазари бигирад ва ин ҳам вазари авазати ипон буд. ду рақобате ки дар дақиқаҳои маъмулӣ ба поён расиданд. рақобат барои ба даст овардани медали дуюми биринҷӣ Саидакбаров Абдуқодир бо ҷудогии сафед аст дар баробари ҳарифаш Беҳрузода Фирӯз. довари марказ Муҳаммаҷовид Умедов, довари дараҷаи ҷумҳуриявӣ. бубинед ин ҳам зури тавоне ки барои як зидди ҳамла басандагӣ кард ба як амалкарде ки фақат мақсад гузошт Беҳрузода ки ҳарифро ба самти пеш як сеои наги партоб кунад, вале фақат ҷавоб гардонид Саидакрамов ва ба ҳамин тартиб қабл аз анҷоми вақти асосӣ дар муддати 30 сония пирӯзӣ ба даст овард ва медали дуюми биринҷиро ба даст овард. Саидакбаров Абдуқодир. ин амале ки аз сӯи Саидакбаров рақам хӯрд, довари марказ фавран дасташро чун рамзи пирӯзии комил боло бардошт, яъне имтиёзи аъло ё ҳамон ипон. ба ҳамин тартиб дӯстони азиз марҳилаи рақобатҳо барои ба даст овардани медали биринҷӣ тамом шуд. моро финал интизор аст дӯстони азиз, финале ки он ҷо падидаҳои навруста эҳтимол ситораҳои ояндадори ҷудои тоҷикро дар ҳамин рақобатҳо бо ҳам бубинем. эҳтимол телевизиони варзиш, ҷоми телевизиони варзиш оид ба ҷудо барои кашф ва муаррифӣ кардани падидаҳои навруста аз ҷудои тоҷик саҳим бошад ва саҳмаш ҳам дар ин ҷода хеле арзанда бошад. мо ҳунарнамоӣ он варзишгаре ки бо ҷудогии сафед аст, аз самти чапи тасвирҳои мо ин чеҳра Абдуҷалилзода Аминҷон бо ҷудогии сафед, яке аз паҳлавонони умедбахш дар баробари ҳарифаш Умаров. бубинем дар лаҳзаҳои аввал барои ба даст овардани мавқеияти хуб ва барои комикатаи мувофиқ то ҳарифро ҳам контрол ҳам аз пой дароварад. Абдуҷалилзода як дифои хубе дошт дар ин маврид, вале амалкарде ки аз сӯи Умаров сурат гирифт барои аз пой даровардани ҳариф чандон мувофиқ набуд. Юсуфҷон Умаров бо ҷудогии кабуд аст ва ин ҳам Абдуҷалилзода ва ин ҳам Юсуфҷон. рӯи тасвири наздик ҳарду низ паҳлавонони бо истеъдод ҳастанд, ҳарду низ зери ҳидояти мураббиёни кордону корчалон тамрин мекунанд. аз ин бармеояд ки имрӯз ин ду чеҳра то ба финал расиданд. ҳарду ҳам имрӯз бисёр мунсифона дар баробари ҳарифонашон дастболо шуданд ва мавқеи қапидан бубинед чӣ гуна барои Абдуҷалилзода
بسیار موافق است که در سمت‌های گوناگون یعنی مبارزه می‌برد. هم برای شیوه و روش‌های گوناگونی قپیدن یکم می‌کرد. عزت خداییف که امین جان را تربیت و آموزش داده است از قدم‌های نخستینش در تالار ورزشیش. ولی ما امیدوار هستیم که آموزش و پرورشی که مربیان شایسته جمهوری تاجیکستان این ورزشکاران و این پدیده‌های نورسته را کردن در صحنه رقابت‌های جمهوریوی هم با همین نیرو و با همین قدرتی که دارند فعلا هنرنمایی میکنند و تاجیکستان محبوب و عزیز ما رو هم در رقابت‌های بین المللی معرفی میکنند. رقابت سرعت میگیرد. برای دریافت کمکات هر دو هم مبارزه میبرند، هم امین جان و هم یوسف جان. و این هم پرتاب بالای شانه سیای نگی که در مد نظر داشت یوسف جان ولی موفق نشد. و این هم محمد عبدالجلیل زاده برادر کلانی عبدالجلیل زاده که نایب قهرمان آسیا هست، یعنی در چمپیونات آسیا میان جوانان سال گذشته برنده نشان نقره شده بود. امروز هم با تشویق برادرش آمده است. تشویق و دستگیری میکند امین جان را. امین جانی که تا امروز در حرفه‌اش هنوز باخت ندارد، یعنی بازنده نشده است. امین جان فقط در رقابت‌های داخل جمهوریوی برنده شده است و تخمینا در 3 رقابت قبلی میدانم که شاهد پیروزی چشیده است. فقط در 3 مسابقاتی که قبلا اشتراک کرده بود. یعنی یکی از ورزشکاران با استعداد هست دوستان عزیز امین جان که ببینید چگونه حریف رو در هر حالی که هست کنترل میکنه، در هر موقعیتی که هست و استفاده میبرد تا موازنت حریف رو برهم بزند و اصول مورد نظرش رو اجرا کند. ولی یک چیز دیگر نگفته نماند که همه ورزشکاران تمرین میکنند و همان قدرت و توانش خوبتر خواهد بود که بهتر تمرین کوچی ببینید چگونه استفاده میکند. موقعیتی که امین جان فوراً جست استفاده بود، چنگ انداختم و پای چپ خود بود، کوچی رو بسیار با مورد استفاده کرد و با همین ترتیب حریف رو دیدیم که با بالای تتمی پرتاب نمود. و بار دیگر اکنون از اوساتوگر استفاده میکنند. حرکاتی امین جان امروز زیاد بود برای ضربات فنی یا اجرای اصول ها یا همون بندهای فاخره که در جودو هست نسبتا از سوی امین جان زیادتر با اجرا در می آمده. و ببینید چگونه یک ریاکسیای بسیار خوب دارد امین جان برای اجرای اصول. اما فوراً قپیده اجرای اصول کردن همین یک مهارتی والا رو طلب میکند. از سمت چپ از پس گریبان حریف چنگ می اندازد، سومی گایشی گمان میکنم و کار نرفت. از سوی یوسف جان عمروف بود سومی گایشی ولی تو با لحظه پایانی و کار نرفت. یوسف جان عمروف هم از دسته دوشنبه هست و همچنین عبدالجلیل زاده امین جان است، هر دو از دسته دوشنبه هستند. یعنی امروز نسبت به مناطق دوردست جمهوری یعنی قدرت های جدا در مرکز جمهوری بیشتر به نظر می رسند. ثانیه های پایانی وقتی اساسی 3 2 1 و همین ترتیب این هم اولین گلدن سکوی که در مرحله نهایی رقابت ها می بینیم. در رقابت های نهایی که در 2 وزن دیدیم این اولین گلدن سکو است. برای امتیاز طلایی کوشش میکنند هر دو ورزشکار و گمان میکنم کدومی که بهتر قبل از این مسابقات تمرین کرده است، اونی که مشقت کشیده است، زحمت کشیده است، عرق جبیر ریخته است در تالار و همچنین در مشغولیت های دسته جمعی تمرینات بیشتر دیده است، او حتما پیروز خواهد شد.
аммо аз ҳамон тамошое ки имрӯз доштем дӯстони азиз дар дастаи вазни 73 килограмм ҳардуи ин варзишгарон бо теъдоди зиёд қариб 5 рақобат баргузор карданд ки то ба финал бирасанд. яъне теъдоди иштирокчиён дар дастаи вазни 73 килограмм ҳам хеле зиёд буд. аз ин рӯ ба финалистҳо зарурат пеш омад ки ҳардуи онҳо бо 5 ҳариф даст боло шаванд то ба финал бирасанд. яъне барои ба даст овардани ҷоми шабакаи телевизионии варзиш бояд 6 рақобатро баранда шавад то ба ин нуқтаи ниҳоии ҳадафаш бирасад. акнун боз барои дарёфти кумиката ҷасти навбатии варзишгаронро бубинем ва кадоме хубтар хоҳад буд. партоби болои шонаро дар мадди назар гирифт аминҷон, вале чандон муваффақиятомез набуд. ба ҳар ҳол ин ҳам дақиқаи шашуми мубориза ҳаст аз самти чап, самти дӯстдоштааш ва ин ҳам чиро истифода кард. бори дигар низ истифода мекунад. вале вақт акнун довар аст ки бартар хоҳад буд. муҳаммад ҳам бо эҳсос ба бародараш тавсия медиҳад. ва шӯру ҳаяҷони мухлисон ҳам дар салони баргузории ин мусобиқа бар аъло эҳсос мешавад. шоида қаландарова яке аз варзишгароне ки аз дастаи тими миллии ҷудои тоҷикистон дар чемпионати осиё ва ҷомҳои осиё иштирок карда, дар гранд-слам ҳам иштирок карда, дар гран-при ҳам дар тими ҷудо дар бахши занон. яке аз рақобатҳои ҳассос барои ин ду паҳлавон дӯстони азиз, аминҷон абдуҷалилзода ки 5 нафари дигарро воқеан моҳирона мағлуб карда буд. бо зарбаи фанӣ, бо иҷрои усулҳои маъмул, бубинед чӣ гуна ҳаракоти мухталиф дорад ба самтҳои гуногун, вале ҳариф дифоъ мекунад. юсуфҷон умаров ҳам дар бахши дифоӣ имрӯз муваффақ буд ки нагузошт аминҷон аз ҳамон усулҳои мавриди назараш истифода кунад. дар кӯшиш ё ҷасти навбатӣ акнун бубинем натиҷа чӣ хоҳад шуд. аз пасгиребон, аз қисмати камари ҳариф усули мавриди назарашро меҷӯяд, вале суми гаеши ба хотири рафъи ҳамин вазъият барои юсуфҷон умаров кӯмак кард. ӯ эҳсос кард ки қариб дови муҳаммад абдуҷалилзода аминҷон қариб доваш омад мекард. инро эҳсос мекард юсуфҷон. ва билохира ҳамон партоби сари шонаро мехоҳад истифода кунад. дар гузашта паҳлавонони номии мо, онҳое ки воқеан ин сунъатро аз бобоҳои мо, аз гузаштаҳои мо ба мо ба мерос гузоштаанд, онҳо мегуфтанд ки ҳамон паҳлавоне ки муваффақ мешавад дар айни муваффақияти ӯ мегуфтанд ки доваш омад кард. яъне ҳамон усуле ки иҷро кард дар мадди назари ӯ буд ва дар ҳамон маврид истифодаи усули мавриди назараш дар амал ки пиёда мешуд, аз ин хотир мегуфтанд кораш омад кард.
аз нигоҳи кортҳои зарду шиду натиҷа баробар мешавад 2-2. 8 дақиқа тамом мешавад аз муборизаи аминҷон абдуҷалилзода ки бо ҷудогии сафед аст ва юсуфҷон умаров ки бо ҷудогии кабуд аст. ду паҳлавони навруста ва умедбахши тоҷик барои ба даст овардани ҷоми шабакаи телевизионии варзиш дар ин мусобиқоти ҷумҳуриявӣ талош мекунанд. ҳарду низ хаста шудаанд, чун имрӯз бо 5 варзишгар мубориза бурданд. ҳам юсуфҷон умаров ва ҳам аминҷон абдуҷалилзода бо 5 ҳарифӣ, бо 5 ҳамовард дастболо шуданд то ба финал бирасанд. ин ҳам истеъдод ва нерӯи хуберо тақозо мекунад аз варзишгарон. дар ҳоле ки қомат дар айни нимхам ҳаст варзишгар, аз дасти варзишгар даргир шудан ва иҷрои усул намудан, ин ҳам гумон мекунам чандон амалкарди шоистае набошад ба хотири осеб расонидан ба вазъи саломатии варзишгар. аз ин рӯ адои эҳтиром гузоштан нисбат ба ҳариф яке аз рукнҳои бисёр муҳим аст дар ҷудо ки он бояд риоя шавад. масофа наздик мешавад, ин ҳам як суми гаиши дигар ҷаззобе ки истифода шуд. қариб буд ки дар амал татбиқ шавад. дақиқаи даҳум аст дӯстони азиз ки сипарӣ мешавад дар ин рақобати асос ва муҳим барои ин ду паҳлавони навруста. ҳарду низ ҷаҳду талош мекунанд, кӯшиш мекунанд то ҳамон усули мавриди назарашонро дар амал пиёда созанд, аммо муваффақ намешаванд. 9 дақиқаю 20 сония дар маҷмӯъ мубориза бурданд дар баробари ҳамдигар. аз ин бармеояд ки яке аз рақобатҳои бо адолат ҳамин рақобат буд ки ҳарду варзишгар бубинед чӣ гуна истодагарӣ карданд дар баробари ҳамдигар, қудрату нерӯи ҳамдигарро озмоиш карданд. вале гумон мекунам касе дар ин ҷо муваффақ мешавад ки бидуни ҳеҷ тарсу ҳарос ҳар чӣ боду бод мегӯяд, иҷрои усул мекунад ва сеюмин шидо гумон мекунам ба юсуфҷон умаров хоҳанд дод, агарчи эътироз мекунад, агарчи дилпур нест, вале ба ҳар ҳол аминҷон абдуҷалилзода бинобар сабаби оне ки 3 корди зарди ҷазои шидо гирифт, юсуфҷон умаров аминҷон абдуҷалилзода дар ин рақобати мушкил пирӯз шуд ва ҷоми шабакаи телевизионии варзиш дар соли 2022ро ба даст овард. яъне аввалин барандаи ин ҷом дар дастаи вазни 73 килограмм шуд. рақобат барои ба даст овардани медали аввали биринҷӣ дар дастаи вазни 81 килограмм манзури мову шумо мегардад дӯстони азиз, ҷое ки саидҷон мирзоев бо ҷудогии сафед аст. ин паҳлавон аз дастаи хатлон, ӯ дар баробари сафиало лоиқов
از دسته دوشنبه برای به دست آوردن مدال اول برنجی رقابت میکند و این هم یک عمل و کار بسیار شایسته بود، اما دست حریف رو چندان خوب کنترل کردن نتوانست. و او را نگه به همین ترتیب ایپون. این هم لایق صفیالله یک او را نگه بسیار جذاب و دیدنی رو به نمایش گذاشت و پدرش هم این رقابت را از نزدیک تماشا کرد که خیلی لبخند روی لبهاش مشاهده میشد. و به همین ترتیب ببینید او را نگه به این شیوه و اجرا در آمد و سیفالله لایقوف در این رقابت پیروز شد و مدال برنجی رو به دست آورد. رقابت برای به دست آوردن مدال دوم برنجی است دوستان عزیز. سلیمانوف بهاودین با جداگی کبود هست. او در برابر دولتوف امرالله مبارزه میبرد. امرالله دولتوف با جداگی سفید هست. رقابت برای به دست آوردن مدال دوم برنجی. داور مرکز امیدوف محمد جاوید. رقابت تنگاتنگ و بسیار نزدیک در بخش کار در زمین. رقابت برای به دست آوردن مدال دوم برنجی دسته وزن تا 81 کیلوگرم دوستان عزیز. دو پهلوانی که در جست اول هنوز موفق نشدند، حدود 1 دقیقه و 4 ثانیه مبارزه بردند و یک کارد زرد و دولتوف امرالله با سبب یکم اشکال داشتن در مبارزه برای کمکات و در بخش کار در زمین یا همون نواز جهد و تلاش که صورت میگیرد به نتیجه به پایان میرسد. از کمربند هم اگر با مورد استفاده میکرد سلیمانوف خیلی شانسی زیاد داشت، ولی از اصول دردناک استفاده میبرد چندان موفق نمیشد و اصول خیلی خطرناک برای حریفش بود. اصول دردناک
کنسیتو وازا. این ترتیب سئوی ناگه در مد نظر کامرولو دولتو و بوغی کردن اصول شیمه وازا به نتیجه با پویان میرسد. همین ترتیب بیشتر از 1 دقیقه دیگر تا انجام وقت اساسی باقی مانده است و باز هم اصول خفه کردن موقعیت برای سلیمانوف هست تا حریف رو غافلگیر کند. امروز دو ورزشگر با همین شیوه بوغی کردن حریفان را تسلیم کردند. اصول های بیهوش کردن یا بوغی کردن امروز 2 مرتبه استفاده شدند و کاربرد داشتند. به همین ترتیب دوستان عزیز مدال دوم برنجی و سلیمانوف نصیب شد. سلیمانوف و هوادین ببینید چگونه موقعیت رو استفاده کرد. در همین جا خود ورزشگر احساس کرد که به حالت بیهوشی رسیده است حریفش. از همین لحاظ دیگر مبارزه برای فشار دادن رو ادامه نداد. به همین ترتیب مدال دوم برنجی و سلیمانوف و هوادین نصیب شد. ما رو فینال در دسته وزن 81 کیلوگرم انتظار است. اینک فینال دوستان عزیز جهانگیر نوروف این دستپروری کلوب ورزشی در شهر ترسونزاده است. شاگرد یکی از پهلوانان نامی تاجیک نعمتالله اسرانقلوف می باشد. امروز خیلی خوش درخشیده بود. او در برابر اسماعیل برهانوف قرار می گیرد. برهانوف اسماعیل هم از دسته دوشنبه امروز خیلی هنرنمایی شایسته در مرحله مقدماتی نشان داده بود. ولی به هر حال ببینیم کدام از این ورزشکاران خوبتر تمرین کردند او غالب خواهد شد. نوروف جهانگیر قبل از این رقابت ضمن یک مصاحبه سریراهی گفته بود که انتظار داشت که استادش بیاید تا به فینال تا به او یک روحیه دیگری ببخشد شاید و استادش هم نعمتالله با این مسابقات تشریف آورد و ببینیم تا کدام درجه حضور استادش در عمل کردی او روحیه میبخشد. او چی متع جذاب و دیدنی. به همین ترتیب و ضری ببینید قپیدن حریف به تخت پشت. این هم اصول اسیکامی وضع 4 5 6 ببینید چگونه ولی خیست 6 ثانیه اما در بخشی ببینید کنسیت و وضع چگونه قدرت و توان دارد. نوروف جهانگیر چی قدرت را برای حریف میکشد. احسن واقعا بسیاری ها را با این قدرتی که داشت غافلگیر کرد. هم در بخش سراپا تا چی وضع اصول بسیار زیبایی را استفاده کرد و همچنین در اصول کنترل حریف با تخت پشت در بخش نیوزه یا اسیکامی بسیار خوب استفاده میکرد. از نگاه قامتی هم قامتش بلندتر است. برای خپیدن از اصول های پس گریبانی از قسمت کمر حریف موقعیت خوب دارد و همچنین جفتی ولی یک ضربه دیگر پایزنی اگر اشی وضع اینجا به مورد باشد یا همون تکنیکای پای
پس میتوان گفت که موقعیت خوب بود، اما داوران با آن خلاصه آمدند که وزر دویم نبود، اما وزر جواب میگرداند. بله، با وزر یک وزر جواب گردانید برهانالدین اسماعیل و به همین ترتیب نتیجه برابر است. گویی رقابت از نو شروع شد. جهانگیر نوروف که بسیار شعله‌ور بود از لحظه های اول در قسمت میانه رقابت یک وزر به حریف تقدیم کرد، یعنی داد. و همین ترتیب یک مدت برهانوف اسماعیل با دلیل یک آسیب دیدن به پزشک نیاز دارد و با او یک کمک طبی رسانیده خواهد شد و بعد از آن رقابت ادامه میکند. جهانگیر نوروف امروز یک قدرتی واقعا فوق‌العاده از خود به نمایش گذاشت در لحظه های اول، ولی این را در قسمت بعدی هم خواهیم دید. اوچیمات بسیار زیبایی را به نمایش گذاشت که در همین فرصت تنفس که حریفش به طبیب نیاز دارد، اگر یک نوارهای سوس کرده شده را ببینیم از سوی کارگردان، گمان میکنم عین مدعا خواهد بود. این چهره، این پدیده نورسته احتمال دارد در رقابت‌های بین المللی او را ببینیم. دوستان عزیز، میان نورسان قدرت و توانایی خوب به نمایش میگذارد. شاگرد نعمت الله اسرانقلوف یکی از پهلوانانی که اولین گرند سلم که آن زمان جام جهان بود به دست آورده بود. شبکه تلویزیونی ورزش در تشویق و ترغیب طرز حیات سالم و همچنین برای جلب و دعوت نورسان به ورزش این مسابقات را روی دست گرفته. این مسابقات را برگزار میکند و امیدوار هستیم که با این وسیله هم نورسان جلب میشوند به ورزش بیشتر و همچنین حرفه و استعداد خود را در این جوده تکمیل میدهند. به همین ترتیب بر رقابت برمیگردد اسماعیل برهانالدینوف بعد از یک لحظه تنفس. گمان میکنم جهانگیر نوروف هم یک نفس راست کرد و ببینیم اکنون چگونه مبارزه خواهد بود. و همان اوچیمات را در مد نظر دارد و در نزدیک از مانیتوری که در کنار تتمی هست قلعه برداشته او را میزند. مخلصان خیلی تشنه دیدن اصولهای جذاب و دیدنی هستند و همچنین تشویق میکنند آنهایی که به خاطر استعداد آنها به اینجا آمدند. جهانگیر اجرای اصولی که حریف میکند ضد حمله دارد و به همین ترتیب اوچیمات هم میخواهد اجرا کند. یک بار دیگر و به سمت مقابل که ضربه میزند موفق نمیشود. جا به جا گذاری لباس ها اگر به همین شیوه ملایم صورت بگیرد وقت میگذرد و حریف یک لحظه نفس راست خواهد کرد. رقابت ادامه مییابد. مرحله نهایی دسته وزن تا 81 کیلوگرم. رقابت برای به دست آوردن نشان طلا و جام شبکه تلویزیونی ورزش در سال 2022. تعداد اشتراکچیان خیلی زیاد بود. از این رو این مسابقات هم برای سویه کسبی ورزشکاران و هم مهارت و ملکه آنها کمک خواهد کرد. 56 ثانیه فرصت تا انجام وقت اساسی باقی مانده است و هر دو هم کارد زد در مدت 5 ثانیه یا به هر دو شیدو. اکنون اجرای اصول را ببینیم چگونه صورت بگیرد. مکی کامی را میخواهد به اجرا در آورد.
جهانگیر ولی موفق نمیشه. سول کمری از سوی اسماعیل برهانوف. به نتیجه جهانگیر خیلی خوب شروع کرد اما در ادامه جواب خوب رو از سوی اسماعیل دیدیم. و همین ترتیب 4 دقیقه وقت معمولی به انجام میرسد. گلدن سکو یا امتیاز طلایی، مبارزه برای امتیاز طلایی یا دقیقه های طلایی در پیش است. و بالاخره اجرای اصول میکند جهانگیر ولی حریف و همان نقطه که ضرورت باشد در بیفتد و همون سمت نمیفتد وگرنه کار تمام میشد. اما فرصت هست، فرصت خیلی زیاد هست. میتوانند چند مرتبه دیگر ورزشگران برای اجرای اصول های مورد نظرشون کوشش کنند. جهانگیر که از همه لحظه اول مقصد گذاشته بود که حریف رو فقط با پرتاب و اصول های جذاب مغلوب کند به همون شیوه کوشش میکنه. ببینید هم به سمت پیش و هم به سمت چپ در جهد و تلاش هست. این هم اجرای اصول خوبی اوچیمت از سوی اسماعیل بود ولی اسماعیل هم موفق نمیشه. فرصت هست دوستان عزیز، داوران هم کوشش میکنند تو با اون ورزشگر یعنی افضلیت رو در مد اول ببینند که او قدرت توان دارد، او پتانسیل بهتر اجرای اصول رو دارد. ببینید با اجرای اصول مکیکومی خیلی زیاد نزدیک بود ولی استفاده نکرد. اکنون موقع قپیدن از پسگیریبان حریف بسیار با مورد است برای جهانگیر. اجرای اصول میکند به همین ترتیب. ببینید با چه شیوه هر دو هم سخت جهد و تلاش میکنند. مستقیم امینوف هم خیلی نگران است برای یکی از این پهلوانان. گمان میکنم همون پهلوان کبودپوش باشد
چون شاگرد او هست. اما اینجا وزری بکی وزری نبود. داور تیدا وزری داد و بعدا وزری رو برداشت. رقابت ادامه می‌یابد. گمان میکنم هر دو پهلوان هم امروز قوه برابر داشتند. اینجا راهی گریز از حمله از ضد حمله حریف بود از سوی اسماعیل برهانوف، وگرنه احتمال داشت تویزانی دهشی برای و این هم سومیگایشی و بیلوخیره ایپون و در حالی که تسلیم نشود ببینید، ولی با نوارهای تدریجی یا سوس کرده شده. داور مرکز اشاره دارد که توجه کنیم و ببینیم که چی هست. اما تصویرهای سوس کرده شده رو از زاویه های گوناگون ببینیم تا کدام درجه این پرتاب ببینید. داور مرکز این رو فوراً ایپون داد. ببینید چگونه از یک سمت به سمت دیگر حریف رو چرخش داد. ببینید قسمت دو شانه حریف به بالای تصمیده رفتید. ولی داورانه که آموزش دیدن، کورس‌های خوبی آموزشی گذاشتن، در این مورد چی نظر دارن؟ داوران چی نظر دارن؟ داور مرکز فوراً ایپون داد، ولی داوران دیگر چی عقیده دارن در همین مورد؟ ببینید در مورد این عمل کرد قضاوت زیاد شد. همین ترتیب وزری برداشته می شود با دلیل اینکه عملی قبلا اجرا شده ایست داشت، یعنی من شده بود و بعد از آن اجرای اصول از سوی جهانگیر صورت گرفت. ولی ببینیم در اینجا حق بر جانب کی خواهد رسید. شیدای دویم با اسماعیل برهانوف با سبب گریز از اصولهای حریف و کمکاری کردن. باز یک بار دیگر شاید شیدا نه، اینجا داوران فورا پای در مورد شیدا قضاوت نمیکنند. یک بار دیگر اگر راهی گریز از اصولهای حریف به مورد استفاده شود احتمال دارد. اکنون اصول کمری ببینید با چی شکل اجرا کننده اصول خودش با اصول خودش در رفتید و این معنی او را ندارد که او گویا از ضد حمله حریف طرف دیده باشد. اگر دست حریف را خوب کنترل میکرد احتمال داشت که در این رقابت پیروز شود. ولی اکنون اسماعیل به حمله میگذرد. جهانگیر هم کاشی وزر را پیوسته استفاده میکند. باز یک عملی بحث برانگیز دیگر بود. چیزی نیست در اینجا.
рақобат идома меёбад. ҷаҳонгир Нуров бубинед чӣ гуна пойзанӣ кард ки ҳариф бо як дасташ каме фишор дод. Ба ҳамин тартиб таодули Нуров барҳам зада шуд. ба ҳар ҳол рақобат ҷараён дорад. ин ҳам мисли рақобати дастаи вазни 73 килограмм аз нигоҳи замонӣ хеле зиёдтар тӯл мекашад. نوح دقیقه و 10 ثانیه در مجموع این پهلوانان مبارزه بردند. شیدوی دوم با جهانگیر نوروف. رقابت ادامه دارد. جهانگیر نوروف و اسماعیل برهانوف دو پهلوان و این هم یک رونق جذاب. ببینید با چه شکل به اجرا در آمد. به همین ترتیب جهانگیر نوروف بالاخره به هدفی که از لحظه های اول برای آن مبارزه می‌برد رسید. واقعا قائل کرد، واقعا مطمئن کرد که هنر و استعداد فنی او نسبت به حریف زیاد است. حریف رو برداشته زدن. ببینید چه جذابیت در این عین اجرای این اصول دیده می شود. واقعا خیلی جذاب و دیدنی. اورانگه گمان میکنم، اگر اشتباه نکنم بله اورانگه است. یک بار دیگر خواهیم دید دوستان عزیز اجرای اصول اورانگه با چه شکل در آمد. اول وزری با این ترتیب با اجرا در آمد و بعد از این وزری یک جواب بود از سوی اسماعیل. ببینید این هم وزری که اسماعیل جواب گردانید. ولی اکنون رقابتی نکته از همه جالب ببینید با چه شکل با اجرا در آمد. او رانگه برداشته حریف رو زدن از آبیاتوشی از کمربند بسیار خوب قاپیده بود. به همین ترتیب شادی او را حد و کنار نیست. ببینید چگونه از ضد حمله خوبی کرد. این اگر قبل از انجام وقتی معمولی میشد، یعنی در عین وقت معمولی فوراً ایپان بها گذاری میشد. کارمندان تلویزیون ورزش هم در سالن برگزاری مسابقات حضور دارند. شیرعلی قربان، نوروز مقیموف و امیر شاهی سینوریدین دستن در کاران مسابقات هستند. ببینید این هم یک اوچیمت بسیار جذاب دوستان عزیز از سوی نعمتوف با اجرا در آمد و نعمتوف موسیزاده را اسدی راه برداشت. نعمتوف امانالله در برابر موسیزاده شهرام پیروز شد. برای به دست آوردن مدال اول برنجی رقابت کرد. از دسته دوشنبه یک ابو مسلم نعمتوف ببینید با چه شکل و با چه شیوه اجرای اصولی به مورد داشت و به همین ترتیب اوچیمت در اوج اعلی اجرا شد و امتیاز کامل ایپان به دست آمد. شهرام موسیزاده باشد در این رقابت از مدال بنصیب بود. ابو مسلم نعمتوف برنده مدال برنجی اول در دسته وزن 90 کیلوگرم. دوستان عزیز رقابت ها برای به دست آوردن مدال دوم برنجی هست. اوستاپیروف فرهمند اوستاپیروف با جدوگی کبود هست در برابر فردوسی.
фирдавсӣ хуршед пирӯз мешавад ва устопиров аз дастаи вилояти суғд дар ин ҷо ба нокомӣ дучор мешавад. дар намолавҳа устомиров навишта шудааст, ҳарчанд номи аслии ӯ устопиров аст. фараҳманд устопиров дар ин рақобат бозанда шуд ва фирдавси баҳодур дар ин рақобат пирӯз шуд. медали биринҷии дуюмро насиб шуд ки ҷузъиёти пирӯзии ӯро бо ҳам хоҳем дид. бубинед ба чӣ шева зидди ҳамла кард ва ипон баҳо гузошт. на зидди ҳамла на, иҷрокунандаи усул ба осотогаре буд, вале ба сустӣ ин амалкард ба поён расид. як бори дигар бубинем, аз коучигари мазарат истифода кард. ба ҳамин тартиб пирӯз шуд ва фирдавсӣ хуршед бошад барандаи медали биринҷӣ гардид. инак финал дӯстони азиз, ҷое ки дар дастаи вазни то 90 килограмм варзишгарони хушшонс тавонистанд ба ин ҷо бирасанд. ҳунарнамои авлиёқулов нурулло аз ноҳияи рӯдакиро дар баробари талабшо камбаров мебинем. талабшо камбаров бо ҷудогии кабуд аст, аз шаҳру навоҳии тобеи марказ, аз шаҳри ҳисор аст. варзишгарони дастаи вазни то 90 килограмм ва баъд аз ин дар маросими тақдими ҷоизасупорӣ дӯстон, то маросими тақдими ҷоизасупорӣ дар дастаи вазни ба изофаи 90 килограмм ҳам чанд се рақобати дигарро ҳам бо ҳам мушоҳида мекунем. дар сангин вазнҳо дӯстон нисбатан теъдоди иштирокчиён камтар ҳаст. варзишгарони вазнашон сабуктар хеле зиёд ҳастанд. ҳамонтавр ки дирӯз мушоҳида кардем, то нисфи шаб ҳудуди соатҳои 23:30 буд ки рақобатҳо ба анҷом расиданд. ба ҳар ҳол ташвиқгарон, муштоқони гӯштини ҷудо то лаҳзаи поёнӣ мунтазир буданд то шоҳиди дурахшандагӣ ҳамон варзишгари мавриди назарашон бошанд. авлиёқулов иҷрои усул мекунад барои бубинед, аммо муваффақ намешавад. ин ҳам камбаров буд ки мубориза бурд, вале муҳаммаҷовид чӣ назар дошт дар ин маврид? агарчи бо диққат таваҷҷӯҳ кард, вале ҳеҷ натиҷае ба армуғон наомад аз лаҳзаҳои поёни ин мубориза. нурулло авлиёқулов якуним дақиқа аст даст ба гиребонгирӣ. ин ду паҳлавон пушти сар мешавад, вале натиҷа нест. акнун мавқеият, вале ин мавқеъ хуб истифода бурда нашуд барои як усули камарӣ. камбаров бисёр фурсати хуберо аз даст дод. сабаби камкорӣ шидо корди зард ба Нурулло Авлиёқулов
و مسافه نزدیک می شود. این هم خطرناک خواهد بود و یک پرتاب جانانه با حالی که خود را با حریف نزدیک کرد بر کامباروف بود. کامباروف طلبشاه در این رقابت پیروز شد و جام شبکه تلویزیونی ورزش در سال 2022 را به دست آورد. این هم یک مسابقات تاریخی در کارنامه این ورزشگر خواهد بود، چون که این هم اولین جام شبکه تلویزیونی ورزش است که این ورزشگران خوشطالع زمان صاحب استقلالی مبارزه بودند. او چه مطلب را استفاده کرد و تا لحظه پایانی ببینید چگونه به اجرا درآورد. فقط حریف بنابر سبب آنه که وزن کلا بالای او کنترل میشد نتوانست که خودش را دفاع کند، به همین ترتیب به سمت پشت زد و این هم درخشندگی طلبشاه کامباروف بود در فینال دسته وزن تا 90 کیلوگرم کبود هست. پهلوان تعریفی که دارد واقعا دلش چون شیشه باید صاف باشد. پهلوان انسانی که نجیبترین و کاملترین همون خصلت ها ارزش های انسانی را دارا باشد. این از نقطه نظر بعضی از کارشناسانی که پیرامون تعریف پهلوان گفتند و امیدوار هستیم دوستان عزیز که این نورسان که یعنی پیشه پهلوانی رو در اختیار دارند آنها هم به نام شریف پهلوانی یعنی به معنای تامش نصیب شود. مبارزه ادامه می‌یابد. سنگین وزن ها از همان لحظه اول میرزایف چنگ به پس گریبان حریف میزند ولی موفق می شود یا نه در بخش کمیکات 10 ثانیه که مبارزه برد موفق نشد. رقابت ادامه می‌یابد. چنگ اولش بسیار خوب بود ولی عبدالرحمانوف و این هم راهی فرار از اصول حریف. ببینید چه سومیگایشی مشکل را اجرا کرده عبدالرحمانوف و ایپون. نه اینجا وزری بود. وزری به همین ترتیب عبدالرحمانوف حسن با یک وزری فعلا پیشتاز است در برابر حریف با استعدادی که دارد پیش صف است. یک مراتبه دیگر نیست. موقع قپیدنش خوب می شود و چیمت را اجرا می کند. حریف را در حال کنترل کردن است تا تعادلش را برهم بزند. حریف راهی گریز می جوید ولی موفق هم نمی شود چون اینجا شاید شیدو به میرزایف داده می شود بنابر سبب گریز از اصول حریف و همچنین کمکاری. و ببینید داور چی نظر دارد. داور با سبب کمکاری با سبب کمکاری یک شیدو با میرزایف امیر جان داد و با همین ترتیب رقابت ادامه می‌یابد. طرز قپیدن ناصحیح غلط در کمیکات یک شیدوی دیگر با عبدالرحمانوف حسن دادند. با همین ترتیب عبدالرحمانوف حسن ببینید چگونه نزدیک می‌شود به حریف. از کمربند می‌قپد. اکنون راهی فرار نیست ولی این بار سومیگایشی گمان میکنم دردی سرش خواهد شد یا نه ولی نمیتواند خود میرزایف که حریف رو اگر خوب کنترل کند یعنی پایهای حریف رو از فشاری که دارند از آنها رها کند پس میتواند به اسیکام وضع گذارد که در این بخش نیز موفق نشد ولی رقابت ادامه می‌یابد. فرصت هست 2 دقیقه و 14 ثانیه دیگر تا پایان وقت اساسی.
و این 2 دقیقه گمان میکنم یکی از مشکل ترین فرصت ها. اکنون اسیکو میوازه ولی موفق نمیشود عبدالرحمانوف، در حالی که بسیار موفق آمیز بود رقابتش. یک و نیم دقیقه تا پایان وقت اساسی و حسن عبدالرحمانوف در حال بازنده شدن است. با ساتوگاری و این شیوهی که با اجرا در آمد ولی به نتیجه بود. 1 دقیقه و 8 ثانیه دیگر، وگرنه در وقت معمولی شاهد باز یک پیروزی دیگر می شدیم. امروز جوانان بهترین فنون جودو را در روی همدیگر و اجرا در آوردند. واقعا جوانانی با استعداد و بارز بودند که در بخش‌های گوناگون مبارزه بودند. مخلصان همیشگی جودو مصرعلی مرادوف، آنهایی که هم در تشویق جودو و هم با جلب و دعوت نورسان و این رشته کمر همت بستند و سهم خود را گذاشتند. از نزدیک هم تشویق میکنند ورزشگران را و خود مصرعلی مرادوف که یک فرزند دارد با همان آنو شاه دسته وزن 73 کیلوگرم خیلی مانند است. اینجا وزری باید باشد اگر قبل از امر داور می بود، ولی داور اینجا دستور منع رقابت رو داده بود و با سبب 3 کارت زرد جزا در اینجا ورزشگری که با جدوگی کبود بود عبدالرحمانوف حسن پیروز می شود و به همین ترتیب برنده مدال دومی برنجی می گردد. جزئیات موفقیت عبدالرحمانوف حسن رو ببینیم و این هم ترکیب از همان سومگایش فنی خودانداز با پشت و به همین ترتیب کنترل کردن حریف از بالای خودش. اینک فینال دوستان عزیز، جایی که عزت خداییف داور مربی شایسته جمهوری تاجیکستان و داوری درجه جمهوری این رقابت رو داوری میکند و ما هنرنمایی عبدالصمد جمعه‌زاده، این چهره که در کوهستان مسچو در مسچو به دنیا آمده است و در فضا و هوای بسیار مساعد تمرین میکند که ما چند مرتبه مشغولیت های دستجمعی این پهلوانان رو در مسچو مشاهده کردیم و هوای مساعد و شرایط خوب و تمرینی تا کجا باعث شده که اون ورزشگر به فینال برسد و این رو در فینال خواهیم دید. او در فینال در برابر اکبر شریفزاده قرار میگیرد. اکبر شریفزاده که از ولایت ختلان هست، از ناحیه یاوان و یک رقابت دیدنی ما و شما را در انتظار است. عبدالصمد جمعه‌زاده باشد امروز خیلی رقابت های خوب داشت. ببینید با چه شکل استفاده رقابت میکند. عبدالصمد جمعه‌زاده در مکتب ورزشی امیدوفا در ناحیه مسچو تمرین گرفته است و در همانجا برها با گرفتن عنوان چمپیونی در ولایت سوخت میان نورسان شرف یاب شده است. در چندین رقابت های نورسان هم
تو به فینال رسیده است، اگرچه برها شکست خورده باشد ولی این بار شانس خوب دارد تو در این مسابقات جمهوریوی برای دریافت جام شبکه تلویزیونی ورزش هنر و استعداد خود را به نمایش بگذارد و در برابر حریفان با استعداد مبارزه برد. حدود 115 کیلوگرم وزن دارد جمعه‌زاده طبق اطلاع مربیش و چنگ بر کمربند حریف و ببینید پایزنی از سوی جمعه‌زاده به خاطر راه فرار از اصول حریف را جستن و همچنین به خاطر خود را فعال نشان دادن. حجم یا دستور شروع رقابت بار دیگر از سوی عزت خدایف داور این رقابت از بالای تتمی و این هم دفاع بسیار با مورد بود از سوی جمعه‌زاده که توانست بسیار خوب دفاع کند در حالی که پایزنی ده اشی برای از سوی شریف زاده صورت گرفت ولی جمعه‌زاده هم فوراً دفاع کرد. هر دو ورزشکاران با استعداد هستند. هر دو هم زیر هدایت مربیان خوب کاردان و کارچلان تمرین گرفتند و با سبب قپیدن نادرست با شریف زاده اکبر شیدوی و این هم پایزنی به سمت چپ فوراً پایزنی میکند جمعه‌زاده. چند مراتب پایزنی به سمت چپ میکند، هیزا گروما را استفاده میکند و همچنین سوری کامیاشی و این هم یک زیدی حمله میتواند باشد و چیماتا و کانسیتسو وازا در حالی که میتواند اجرا شود در ادامه رقابت. اصولهای پیاپی اجرا می شود. هر دو هم بدون ترس و هراس از همدیگر تلاش کردند، جهد کردند ولی تو با لحظه پایانی مبارزه نبردند. بار دیگر نیز موقعیت برای زیدی حمله وزری هست یا نه؟ وزری هست یا نه؟ نوارهای تدریجی را باید ببینند، نوارهای سوس کرده شده را باید ببینند. جمعه‌زاده هم خیلی جهد و تلاش کرد ولی نوارهای سوس کرده شده را یک بار دیگر میبینیم و خود داوران قضاوت خواهند کرد. جمعه‌زاده در حال یک زیدی حمله بسیار با مورد بود ولی شریف زاده چی کار کرد؟ از این زاویه چندان خوب به نظر نمی رسید. شاید از اینجا ببینیم. و وزری چندان گمان میکنم شباهت نداشت. اگر قسمت پهلوی حریف به تتمه بر میخورد احتمال داشت که وزری بدهد ولی وزری نیست. رقابت ادامه مییابد. 1.5 دقیقه دیگر تا پایان وقتی اساسی. عبدالصمد چند مرتبه در حرکات جوابی و بالاخره اوچیماتا را استفاده و وزری این رو هم داور من کرده بود اما وقت نشان میدهد. ببینیم چی قضاوت می شود در این رقابت. احسن با استعداد جمعه‌زاده که با وجود 115 کیلوگرم وزن داشتن این نورس مبارزه بود اما هنوز وزری ندادند ولی وقت نشان میدهد. مربیش هم با او توصیه میدهد که باید پرتاب بالای شانه را استفاده کند. پرتاب بالای شانه تا کجا برای این سنگین وزنها موافق است وقت نشان میدهد. هر دو نیز از کمربند همدیگر درگیر میشوند. هم جمعه‌زاده هم شریف زاده با اوچیماتا توجه میکند و این همون عمل کرده که درخشندگی جمعه‌زاده را نشان میدهد. پشت پای حریف یک ضربه میزند. ایپان هم امتیازی کامله که در اینجا
ба ҷилва медарояд. Воқеан варзишгаре ки ҷаҳду талош кард дар ноҳияи Масчо ба дунё омадааст. аз дастаи вилояти Суғд инҷо ҳунарнамоӣ кард. имрӯз ин дуюмин нишони тилло аз як клуби варзиши Умедувҳо буд. дӯстони азиз, аҳсан ба ҳунару истеъдоде ки имрӯз дурахшон дар ин саҳнаи рақобатҳо зоҳир шуданд. ба ҳамин тартиб дӯстони азиз, мо имрӯз ҳунарнамоии падидаҳои наврӯзтаро дар саҳнаи рақобатҳои дохили ҷумҳуриявӣ дидем. бубинем ба зидди ҳамлаҳо гузашт, пойзанӣ кард, пояш ба пои ҳариф зад, ба ҳамин тариқ муваффақ шуд ва ин ҳам дуюмин нишони тиллои ин мактаби варзишӣ аз ноҳияи Масчо буд. аҳсан ва офарин. бубинед чӣ гуна сангинвазнҳо мубориза мебаранд ва ба ҳамин тартиб муваффақият насиби оне шуд ки дар ин мубориза бештар талош кард. ҷоми шабакаи телевизионии варзиш шоҳид ба ҷудо дар соли 2022 ҳаст. дӯстони азиз ки мо шумо ҳам шоҳидаш шудем.